کلومیٹر دیم پہ تربت ءِ نیمگ ءَ جو سی پیک روڈ ءِ سرا ہمیدا مغرب ءِ نزدیک ءَ دو گاڑی، زمجاد گاڑی ءَ گوشن کہ آ تیل کشنت، یکے را تیل مان بوتہ، یکے خالی بوتہ۔ اے ہما اسپیڈ ءِ وجہ ءَ اشانی استیں ہما خطرناک نقص لگگ بوتہ کہ چمیشی وجہ ءَ دوئیں گاڑیاں آس لگتہ، گڑا آس ءِ لگگ ءَ گوں ہمائی تہا چار مردم بوتگ کہ آ سستگ ءُ اشکر بوتگ انت۔ باز منتوار عمر ماجد اپڈیٹ دیگ ءِ واستہ۔ افسوسناک ویلے پنجگور ءِ دمگ سرسانڈ ءِ چڑھائی ءِ نزیک ءَ دو تیل بردار گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ۔ اے نوکتریں حالی شمارا سر کنگ ءَ ایں کہ پنجگور ءِ دمگ سرسانڈ چڑھائی ءِ نزیک ءَ دو تیل بردار گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ۔ زانگ بہ بیت کہ ایشی ءَ چہ پیش ہم ہر وہد ءَ بلوچستان ءَ اے وڑیں ویل ءُ واقعہ پیش کاینت کہ تیل بردار گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ قیمتی جان زیاہ بینت۔ چرشی ءَ پیسر ہم مکران ءَ کہ مکران ءِ کمشنر ءِ بیرانی ہمے وڑیں واقعہ ءِ گون ءَ چو کہ کنگ بوتگ، دو تیل بردار گاڑیانی ڈوک ورگ ءِ سبب ءَ پیش اتکگ اَنت۔ روڈانی پراہ ءُ شایگان نہ کنگ ءِ سبب ءَ اے وڑیں ویل ہر وہد ءَ پیش کاینت۔ انوں نوکتریں حال ایش کہ پنجگور ءِ دمگ سرسان چڑھائی ءِ نزیک ءَ دو تیل بردار گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ چار قیمتی جان زیاہ بوتگ۔ دیمتریں حالاں دلگوش کنیں۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گچین کاریاں پولنگ اسٹیشن ءِ تاہ ءُ ڈن ءَ فوجی کارندہانی اوشتارینگ ءِ وڑیں گامگیج سلاہ بندیں فوج ءَ اڑوکی جوڑ کنگی۔ گوستگیں گچین کاریاں ہم ہمے وڑیں کار کنگ بوتگ۔ سوشل میڈیا ءَ وتی بیان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن آف پاکستان ءِ گورا باز رند ءَ زہرشانی ءُ شکایت ءَ پد ہم